متابعين محطاتنا معكم، وهلا ضيوفنا رح يخبرونا اليوم عن عمل سينمائي انتقل الى المسرح بحلقه سينما. اليوم معي باستوديو عالم الصباح السيدة فيوليت مقدسي، وهي منتجة أعمال فرنسية، وأيضا معي مخرج فرنسي باستوديو عالم الصباح السيد أنطوان شالار. فيوليت أنطوان سويي لي بينفوني أوليبان فو أوليبان مي منا دان نوتر ستوديو. رح بلش معك فيوليت ونحكي إنه أنت أوريدي عم تشتغلي كثير، كنت على أعمال فرنسية وعم تقومي بإنتاجهم. هالمرة وصلنا لعمل كان سينمائي اللي هو دي إليفنت مان، وانتقل معك الى المسرح. إذن كيف كان الانتقال وقديش صار لك تشتغلي عليه؟ بصراحه انا شفته بافينيون سيني كومباني، بعرفه من زمان، شفت هالسبكتاكل، بس شفته ما بخبرك شو صار فيني، لانه كثير ايموفون، كثير تندر السبكتاكل. سو اجمالا انا كنت اجيب للاولاد بقى، للولاد دايما خاصة بعد الحرب كنت نقي لهم دي سبيكتاكل فيهم ميوزيك وفيهم ضحك كتير وقصص، يعني مرق المساجات اللي بديهم مليانين بيان سور، كله كتير ريش. ما بقبل جيب مثلا عدد قليل من الممثلين سبيكتاكل ضعيف، لا جيب سبيكتاكل كتير غني بالعمري. اوكي، وبيهمني كان كوميدي ميوزيكال، كنت جيب كوميدي ميوزيكال لانه نحن بحاجه لهيك شيء. كل اللبنانيه من ورا ما الشيء اللي قدوه بحاجه انه وقت بيظهروا يشوفوا شيء من ناحيه يستفيدوا منه، من ناحيه ثانيه يسليهم يفرحهم. صحيح يفرحهم. صحيح. هالمره بالذات وقت شفت هالمسرحيه وهي للكبار معموله، وقت شفتها بافينيون ما بخبرك شو صار فيني، وما عاد فكرت باي شيء ثاني، فكرت انه نحن بحاجه بلبنان نمرق هالمساج هالرساله لكل اللبنانيه، خاصه للاولاد وللكبار. هالسبكتاكل قررت انا والمسيو اللي معي انه نعمل فيرسيون للصغار، عرفتي؟ نخلي الفيرسيون مثل ما هي للكبار ونعمل وحده للصغار، وهيك صار. جبناه بهالطريقه، غيرنا اكيد اشياء فيه وخليته تقريبا تبعو الكبار، خليته مثل ما هو، تبعو الصغار اكيد غيرنا فيه. او بفتكر انا انه نحن هالسنه مني وغيري، لانه اللي بعد الشيء اللي صاير شوفوا شو صاير بالبلد كله من وراء، لانه ما بيحبوا بعضهم ولانه مالوريزمون انا بزمانة البابا ترشح على الانتخابات كتب بالبيان السياسي تبعه انا اترشح وكل المرشحين الباقون عندهم الكفاءة انهم يكونوا نواب. هي الأول مرة بسمعها. ليه هون ما حدا بيحترم الثاني وما حدا بيقدر عمل كل واحد بده يكسر الثاني هو يوصل. صحيح. وهذا شيء كثير بشع للأسف الشديد. للأسف بقى أنا حسيت إنه نحن بحاجة إنه نمرق رسالات، خاصة إنه هذا خلق مونستر، وكيف اهتموا فيه، كيف إجا أخذته وحدة، ما بعرف فيني أحكي، يمكن أخذته وحدة عملت عليه سيك، ما بدنا نحكي كل القصة، حاضر الفيلم بيعرف القصة، اللي حاضر الفيلم بياخذ هذا، اللي مش حاضر الفيلم فوالا أخذته عملت عليه سيرك ويضربوه تسر وياخذوا عليه مصاري. بالنهايه اجى الحكيم الخاص تبع الملكي اخذوا لعنده واخذوا على الكلينيك رغم كل الصعوبات، وصارت الملكي تجي لعنده وصار دونك كيف تغير بقى. مشان هيك نظره للناس اللي عندهم مشاكل، اللي خلقوا عندهم مشاكل، ما نخاف منهم، نساعدهم، ولما بنساعدهم بنشوف شو بيصير، بيشوفوا النتيجة اللي رح يشوفوا المسرح. أكيد. وهون عم شوفوا كمان المشاهدين الرشز والفيديوز والصور اللي تصوروا بخلال هالعمل. أنطوان، سي با فوتر بروميير فيزيت أو ليبان، إي سي با فوتر بروميير كولابوراسيون أفيك فيوليت أوسي. ترافايان أفيك سو فيلم أو سو سبيكتاكل أو سيت هيستواغ أن باغتيكوليي، كي نيه با فاسيل دو تو، باسكو سا أون ترافاي أفيك أن هوم qui est complètement défiguré et qui a besoin de soins, qui a besoin de maquillage aussi, si on veut dire, sur le théâtre. Comment vous avez travaillé sur le spectacle? C'est-à-dire que c'est effectivement un thème qui n'est pas forcément très, très facile à aborder. C'est évident. En même temps, c'est la continuité de ce que je défends moi en tant que metteur en scène depuis toujours. C'est le droit à la différence et à l'indifférence par rapport justement à ce qui ne rentre pas dans le moule.
Une fois, on avait présenté ici un spectacle qui s'appelait Le Petit Violon et qui, en fait, était aussi l'histoire d'une petite fille sourde et muette qu'on avait cantonnée à son handicap au lieu de la juger pour ce qu'elle était elle-même. Oui. Et cette histoire, c'est en fait un peu la même aussi. C'est Joseph Merrick, dit Elephant Man, qui signait ses autographes en disant « C'est à l'esprit et au cœur qu'on juge un homme ». C'est le seul message qu'on veut passer ici dans ce spectacle. Et ça, je pense que c'est tellement universel, qu'on soit en France, qu'on soit au Liban, tout le monde est capable de recevoir le message. Oui, bien sûr, parce que كنا عم نحكي مع أطوان على قصة إنه صعوبة التعامل مع هيك شخصية لأنه شخصية بحاجة كمان كتير لواحد يوصلها بالطريقة الصحيحة ويفرجي إنه مش الشكل هو اللي بيعبر عن حيلا شخصية إنما فعلا هو الشخص نفسه وبيطلب عمل كتير كمان هيك عمل مسرحي لأنه هو مشوه كليا سو بده ميك أب كتير لحتى كمان يكون موجود على المسرح. كيف اشتغلتوا تقنيا أيضا على هالموضوع فيوليت؟ تقنيا أنا طلبت منه أنا ما بحب شيء يكون يفزع بصراحة بقى قلت له نشتغلنا كثير تيكون مكياج ماكسيموم مقبول من الببليك الليباني. هلا المسرحية أنا نصحتها من الست سنين وبرجع هلا بنصح من بعد السبع سنين لأنه بيتقبلوا أكثر. بعدين ما بعرف أنا بحس إنه في الأولاد عم بيشوفوا أشياء وهن بيحبوا قصص الرعب أصلا الأولاد بس هيدا ما بيرعب هيدا شخص مثله وبيحنوا عم بيعطوا عليه وقت ببلش يحكي ببلشوا يزقفوا كلهم سي تري زيموفون كوم سبيكتاكل. نحن بالعكس بدنا نقرب لإلهم إنه ما يخافوا من الناس اللي مش مثلنا بالعكس يعطوا عليهم ويتقربوا منهم أكيد هيدي المساج يعني. Antoine, concernant les acteurs et toute l'équipe qui a travaillé sur ce spectacle, comment ça a été les préparations? Combien ça a pris beaucoup de temps ou non? Oui, ça a pris beaucoup de temps. Beaucoup de temps, hein? Parce que d'abord, on est parti d'un texte que j'ai écrit et qui était peut-être un peu trop proche du film de David Lynch. Et après, on s'est rendu compte qu'on ne voulait pas faire une copie du film, qu'on voulait en fait donner notre propre vision de cette histoire, qui est une histoire vraie et sur laquelle on a énormément de détails. Il faut savoir que Joseph Merrick a écrit son autobiographie, le médecin qui s'est occupé de lui a écrit la biographie de Joseph Merrick. C'est une histoire qui a été à l'époque extrêmement relayée par le Times en Angleterre. Donc on a beaucoup, beaucoup de matériaux à la base. Et plutôt que de raconter quelque chose d'un peu horrifique, comme on a dans le film, on a voulu justement raconter une histoire d'amitié et une histoire d'amour. Et avec cette universalité qui nous semble essentielle. Et donc, oui, les répétitions ont été longues parce qu'on a pris le temps de véritablement travailler chaque rapport entre chaque personnage, distiller au plus possible chaque réplique, accorder beaucoup de place au silence, au non-dit. Parfois un bon silence vaut mieux que beaucoup de paroles, raconte beaucoup plus de choses, mais ça a été un vrai bonheur que de le faire. On a rencontré le succès à Avignon, et je pense que c'est le résultat de ce travail de longue haleine. Moi, j'ai envie de monter ce spectacle depuis 30 ans, depuis que j'ai vu le film. En fait. Donc, effectivement, on ne voulait pas bâcler la chose, et on a pris beaucoup de précautions. فإذا تطلب عمل كتير كبير. أنا ما رح ترجم كل الكلام لأنطوان حتى ما نضيع كتير من الوقت، إنما أكيد هالعمل اللي طمح له من 30 سنة قدر يحققه ويوصل على المسرح وخاصة أيضا بلبنان. إذا بدنا نحكي على العروض اللي صارت بلبنان والقادمة أيضا بلبنان، يعني كيف رح تكون وين رح تكون بالتحديد؟ رح نكون هلا كان المفروض يكون عندي عرض هيدا السبت بمسرح الجميزي، هيدا اتاخد هيدا العرض، فعندي نهار السبت ب 22 ديسمبر الساعة 4 بعد الظهر عندي حفلة والتيكت عم ينباعوا بالفيرجن ميجا ستور دونك تياتر جميزي. وهون كمان فإذا المسرحية إن شاء الله بركي بنرجع بنشوفها بوقت لاحق، ممكن كمان يصير في إعادة عرض لإلها، ممكن تشوفوها بباريس بعد سنتين لأنه هلا بروجرامي رح تكون هون، يعني بعد أفينيون رح تكون هون قبل باريس، فبسنة 2020 رح تكون بباريس. والممثلين وطاقم العمل معظمهم فرنسيين؟ كلهم فرنسيين من باريس، كلهم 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 ولا الأربعة حتى التكنيسيان من باريس كلهم فإذا من فرنسا. أنطوان، سي أون فو ريغاردي بوتيتر لي أسبي دو فيلم، كوم فوز أفي دي سي إيا بوكو دو ديتاي دون لو فيلم، باسكو إيا لي كاركتير، إيا جوزيف ميري كي إي كومبليتمون ديفيران، إيا دوكتور كي
qui aussi travaille avec lui pour changer sa figure. Comment vous avez travaillé avec tous ces caractères ici au Liban, spécialement quand on prend un film et on le remet en pièce de théâtre? Ce que je défends, c'est qu'en fait, j'ai laissé tomber le film. Complètement. Ce n'est pas une adaptation du film. C'est une nouvelle adaptation de la véritable histoire de Joseph Merrick. Non. Et bien sûr qu'on retrouve des choses du film, parce que David Lynch est parti de la vraie histoire aussi. Exactement. Mais je pense que j'ai mis un œil beaucoup plus tendre sur cette histoire. Et en recentrant vraiment sur les rapports humains positifs. Je trouve que en le revoyant, là, le film de David Lynch, il y a quelque chose où il y a presque du voyeurisme à montrer la méchanceté de l'humanité, etc. Moi, je suis quelqu'un de positif et j'ai voulu montrer justement toute la bonté de l'humanité à travers cette histoire. C'est un spectacle qui est émouvant, je pense, parce qu'il est émouvant de bonheur et pas de cruauté. فإذا هون كان البعد عن موضوع الفيلم، صحيح الفيلم هو الأساس اللي هو قصته لجوزيف ميريك، إنما أيضا الحديث عن الفيلم كان بس الارتباط بيناتهم هو القصة الحقيقية، والقصة اللي صارت موجودة بخلال هالمسرحية هي كليا من إعادة ابتكار أنطوان وأيضا فريق العمل اللي اشتغل عليه لحتى يقدروا يوصلوا هالإنسانية اللي كانت موجودة عنده ويشيلوا شوي المشاهد البشعة والمشاهد الرعب وطريقة التعاطي بالشكل العنيف إذا فينا نقول مع هالشخصيات اللي أوقات بتكون مظلومة بمجتمعاتنا. فيوليت أنا اليوم حبيت تكونوا معي بالاستوديو لحتى نحكي فإذا عن عمل بأول بيكون سينمائي وبينتقل إلى المسرح، لأنه أيضا في أفلام يعني كمان إذا فينا نقول أفلام عديدة انعملت من جراء مسرحيات عديدة، مثلا مثل كاتس اللي رح ينزل قريبا إن شاء الله بالصالات السينمائية، كاتس اللي اتاخد عن أطول أو رابع أطول مسرحية عرض مسرحي ببرودواي وصل هالمرة إلى الشاشة الكبيرة بالعام 2019 رح يكون موجود بالصالات السينمائية، وهالفيلم اللي رح يرجع يتاخد من نفس قصة المسرحية كاتس، خاصة وأنه أخذت كتير سكسي وأخذت كتير ضجة خلال عرضها بلندن وأيضا ببرودواي. أكيد بست اوف لك إن شاء الله لكل العمل اللي عم بتقوموا فيه، وأكيد إن شاء الله من بعدها يعني بنرجع نشوف أعمال فرنسية كمان موجودة بلبنان من إنتاجك وأيضا بوجود أنطوان أيضا. دونك القصة هي الحلو فيها إنه كل الناس ما في حدا ما سمع بإليفنت مان، كل العالم عرفته، بعدين قصة حقيقية صارت بلوندر، بعدين الأولاد بحبوا الملكة والملكة صارت تيجي لعنده، أوكي دونك في عدة أشياء ممكن تعجب الأولاد وممكن ونعمل بقلب المسرحية في كونت بقلب القصة. دونك دخلوا فيه وفي ميوزيك وفي رقص دونك مش هالقد ابدا ما بيفزع ابدا يعني. ابدا لا. ما بيفزع اكيد no. مثل ما ذكر انطوان الانسانيه طاغيه كثير بهذا الفيلم وهذا الشيء الحلو واللي بيشجعهم بالختام 22 شهر بس حتى نذكرهم وين واي ساعه 22 شهر بمسرح الجميزي بالجميزي الساعة 4 بعد الظهر والتيكت عم ينباعوا بالفيرجن 01999666 ودونك ممكن نعمل وحده ثانيه الساعة 6:30 بس مبدئيا عندنا وحده الساعة 4 أكيد. حسب وقتهم لانه بدهم يسافروا اكيد لانه في بعدين يرجعوا يسافروا الى الخارج لانه مسافرين تاني فيوليت اهلا وسهلا فيك ميرسي كثير يعطيكم الف عافيه انطوان vous êtes le bienvenu ici dans nos studios وايضا et aussi au Liban je mixe parfois parce que je شكرا كثير لكم ميرسي بوكو رح نتابع محطاتنا بعد دقائق خليكم معنا